الله وبركاته. ഇൻഷാല്ലാ ഹദ്ദാദ് റാത്തീബ് ചൊല്ലാൻ വേണ്ടി പോവുകയാണ്. എല്ലാ മുഅ്മിനീങ്ങളും മുഅ്മിനാത്തുകളും ഇഖ്ലാസോട് കൂടി ഹദ്ദാദ് റാത്തീബ് ചൊല്ലുക. ദിവസവും പതിവാക്കുക. ഒരുപാട് അത്ഭുതങ്ങളുടെ കലവറയാണ് ഹദ്ദാദ് റാത്തീബിലെ ഓരോ അദ്കാറുകളും. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ എന്ന് ദുആ ചെയ്തുകൊണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ് إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله ويغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير.
سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم على محمد اللهم صل عليه وسلم أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم गाड़ी में बैठे बिलीव बस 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 गाड़ी में എവിടെ ഇപ്പൊ നിർത്തിയപ്പോ നമ്മള് أعوذ بكلمات الله التامات من شر ما خلق ജസ്റ്റ് ഞാൻ പടക്കോട്ടെ എൻ്റെ ഒരു കൈക്ക് ചായയും ഒരു കൈക്ക് വെള്ളവുമാണ് വണ്ടിയിൽ തന്നെ പോയിരിക്കട്ടെ ഞാൻ ഇന്ന് വ്യാഴാഴ്ച അതുകൊണ്ട് ഓട്ടമുള്ള ദിവസം ആയതുകൊണ്ട് ഒരു മിനിറ്റ് ഗസ്റ്റ് വിൽക്കുന്ന ആൾ ഒരു മിനിറ്റ് വെയിറ്റ് ചെയ്യണേ ഒരൊറ്റ മിനിറ്റ് ലാസ്റ്റേവർമാരാകുമ്പോൾ അങ്ങനെയൊക്കെയാണ് അവസ്ഥകൾ അല്ലാഹു അക്ബർ അല്ലാഹ് أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق ആരെ ഗസ്റ്റ് ഇട്ടിരുന്നു ഗസ്റ്റുകളൊന്നും ഇട്ടോളൂ ഞാൻ കൈക്ക് രണ്ട് കയ്യിലും സാധനമായിരുന്നു أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء هو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا
رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله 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 آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر يا ربنا واعف عنا وامه الذي كان منا يا ربنا واعف عنا وامه الذي كان منا يا ربنا واعف عنا وامه الذي كان منا يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله إن شاء الله إن شاء الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم شرف وكرم ومجد وعلم ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم إحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس السيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي موصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسدادهم وبركاتهم في الدين والدنيا والآخرة الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسدادهم ويلحقنا بهم في لطف وخير وعافية الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين لصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علوي الحداد بعلوي وصوله وفعل درجاتهم في الجنة الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير ولا الضالين آمين لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين
إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلي أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا حسن محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وصحابنا من كل محنة وفتنة وبوس وغير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعد لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلحنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلحنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا. അള്ളാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ചൊല്ലിയതിലോ പറഞ്ഞതിലോ കേട്ടതിലോ എന്തെങ്കിലും തെറ്റുകുറ്റങ്ങളോ അക്ഷരപ്പിഴവുകളോ അദബുകേടുകളോ വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ എല്ലാം നീ വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അള്ളാഹുവേ, ഇതിന്റെ ഒക്കെ മിസല് സവാബിന് മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് മറ്റ് അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ഷുഹദാക്കൾ, ബദരീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണം റഹ്മാനെ. അതുപോലെ ഞങ്ങളെ മനസ്സിൽ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്ന് ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ അവരുടെ ഒക്കെ ഹളറത്തിലേക്ക് ഇതിനൊക്കെ മിസ്ല സവാബിന് എത്തിക്കണം റഹ്മാനെ. ഈ ഒരുമിച്ച് കൂടിയതിന്റെ പ്രതിഫലമടക്ക ഖബറിലേക്ക് നീ എത്തിക്കണം റഹ്മാനെ. ഖബറിനെ നീ സന്തോഷമാക്കണേ അല്ലാഹ്. പലരുടെയും മാതാപിതാക്കള്, ഭാര്യ, മക്കള്, ജ്യേഷ്ഠാനുജന്മാര് ഒക്കെ മരണപ്പെട്ടു പോയ ആരുടെ മണ്ണിൽ കിടക്കുന്നവരുണ്ട്. അള്ളാഹുവെ, അവർക്കൊരു സന്തോഷം നൽകണം റഹ്മാനെ. ഖബറിനെ വിശാലമാക്കണേ അള്ളാഹ്. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അള്ളാഹ്. സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും, സ്വർഗീയ പാനീയങ്ങളും, സ്വർഗീയ വസ്ത്രങ്ങളും, സ്വർഗീയമായ എല്ലാ സുഖങ്ങളും ഖബറിൽ നീ നൽകണം റഹ്മാനെ. ജീവിതത്തിൽ അറിഞ്ഞുകൊണ്ടോ അറിയാതെ വന്നുപോയ എല്ലാ പാപങ്ങളും വിട്ടുപുറത്തു നീ മാഫാക്കി കൊടുക്കണം അള്ളാഹ്.
അവരെയും ഞങ്ങളൊക്കെ നീ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ മുത്തുനബിയോടൊപ്പം നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണം റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, അവസാനം മരണം ഖൈറാകുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമ ചൊല്ലി ഹബീബായ മുത്തുനബിയുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ ഉൾപ്പെടുത്തുന്ന റഹ്മാനെ. വെള്ളിയാഴ്ച രാവിലോ പകലിലോ നിന്നോടുമായി ബന്ധപ്പെട്ടുകൊണ്ടിരിക്കുന്ന സമയം ഞങ്ങൾ നീ റൂഹ് പിടിക്കണം റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തന്നെ അള്ളാഹ്, ഈമാൻ നീ സലാമത്താക്കി തരണം അള്ളാഹ്. കാഫിറായി ചത്തുപോകുന്ന ഒരവസ്ഥ ഞങ്ങൾക്കോ ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട ഒരാൾക്കും നീ നൽകല്ലോ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, ഈമാൻ നീ സലാമത്താക്കി തരണം റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, അതുപോലെ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത് മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകളുടെ മനസ്സിലുള്ള വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും ഒക്കെ അറിയാം റബ്ബേ. എവിടൊക്കെ വിഷമങ്ങൾ നീ മാറ്റി കൊടുക്കണം റഹ്മാനെ. കടങ്ങളൊക്കെ വീടാനുള്ള ഖൈറിന്റെ വഴികൾ നീ തുറന്നു കൊടുക്കണം റഹ്മാനെ. ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ പ്രയാസങ്ങളും തീർത്തു ജീവിതത്തിന്റെ ഉടനീളം നീ ഖൈറ് ബറക്കത്തെല്ലാം നീ നൽകണം റഹ്മാനെ. ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബജീവിതത്തിലും സമയങ്ങളിലും ദാമ്പത്യ ജീവിതത്തിലും സർവ്വ മേഖലകളിൽ നീ ഖൈറ് ബറക്കത്ത് നീ ഏറ്റി തരണം റഹ്മാനെ. മനസ്സിലുള്ള എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കി തരണം റഹ്മാനെ. ഞങ്ങളെ ഭാര്യ, മക്കൾ, മാതാപിതാക്കള്, കുട്ടികൾ അല്ലാഹുവേ, ഇബ്ലീസിന്റെ കെണിവലകളിൽ നിന്ന് രക്ഷപ്പെടുത്തണം റഹ്മാനെ. ചതിയന്മാരുടെ ചതിയിൽ നിന്ന് നീ കാക്കണം റഹ്മാനെ. ഒരാളോടും പറയിപ്പിക്കാതെ ഒരു ലോകത്തും ഉപകരിക്കുന്ന മക്കളാക്കി തരണം റഹ്മാനെ. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അള്ളാഹു പങ്കെടുക്കുന്ന ഗസ്റ്റിലൊക്കെ ഇരിക്കുന്ന ഇതിന് വേണ്ടി ലൈക്ക് ചെയ്തവരും ഷെയർ ചെയ്തവരും ആത്മാർത്ഥമായി പങ്കെടുത്തവരൊക്കെ അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖൈറ് ബർക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ബുർദയിലെ 5-ാമത്തെ ഫസ്ലാണ് ഇൻഷാ അല്ലാഹ്. ഇന്നല്ലാഹ വ മലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി യാ അയ്യുഹല്ലദീന ആമനൂ സ്വല്ലൂ അലൈഹി വസല്ലിമൂ തസ്ലീമാ. വാട്സപ്പിൽ ഒരാളുടെ സംശയം, വല്ലാത്ത സംശയമായി പോയി. ആള് കുറവാണല്ലോ, പിന്നെ എന്തിനാണ് ലൈവ് ഇട്ടിരിക്കുന്നത്? ലൈവ് ഞാൻ നാട്ടുകാർക്ക് ഇട്ടതല്ല, ഞാൻ ഏതായാലും ചൊല്ലുന്നു. ഇനി കൂടെ ആരെങ്കിലും ചൊല്ലുകയാണെങ്കിൽ അതൊരു ഉപകാരത്തിൽപ്പെടുമല്ലോ. അൽഹംദുലില്ലാഹ്, അള്ളാഹുവിന്റെ മഹത്തായ അനുഗ്രഹം കൊണ്ട് വർഷങ്ങളോളായിട്ട് മുടങ്ങാതെ പോകുന്ന വിഷയങ്ങൾ അല്ലാഹു നിലനിർത്തി തരുമാറാകട്ടെ. നിങ്ങൾക്കും അതേപോലെ ചൊല്ലാനുള്ള തൗഫീഖും ബുദ്ധിയും ഒക്കെ അല്ലാഹു നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. جاءت لي دعوتي الأشجار ساجدة تمشي إليه على ساق بلا قدم كأنما سطرت سترا لما كتبت فروعها من بعدي الخط باللقم مثل الغمامة أن السار سائرة تقيه حرا وطي سيل الحجير حامي أقسمت بالقمر
منشقي إن له من قلبه نسبة مبرورة القسم وما وما هوى الغار وما هوى الغار من خير ومن كرم وكل طرف من الكفار عنه عامي والصدق في الغار وصديق لم يرما وهم يقولون ما بالغالي من آدمي ظن الحمام وظن العنكبوت على خير البريات لم تنسج ولم تهمي وقاية الله أغنت عن مضاعفتي من الدروع وعن عالم من الأطوم ما سماني الدهر ضيما واستجرت به إلا ونلت جيبا منه لم يظلمي ولا التمست غنى دارين من يده إلا استلمت الندى من خير مستلم لا تنكر الوهي من رؤياه إن له قلبا إذا نامت العينان لم ينامي وذاك حين بلوغ من نبوته فليس ينكر فيه حال محتلم تبارك الله بمكتسبي ولا نبي على غيبي بمتحي أبرأت وصيبا باللمس راحته وأطلقت أهدي ربقة الأمام وأحيت السنة الشهباء دعوة حتى حكت غرة في العصور الدهوم من اليم أو سيل من العديم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه അള്ളാഹുവെ ചൊല്ലിയ ബുർദ നീ കബൂലാക്കണേ അള്ളാഹ്. ബുർദയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാ രോഗങ്ങൾക്കും നീ പരിപൂർണ ശിഫ നൽകണേ അള്ളാഹ്. മാർഗമായി പടർന്നു പിടിച്ചുകൊണ്ടിരിക്കുന്ന വൈറസുകൾ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ കാക്കണേ റഹ്മാൻ. ഞങ്ങളുടെ ആരുടെങ്കിലും ശരീരത്തിൽ അള്ളാഹ് മാരകമായ രോഗാണുക്കൾ, ക്യാൻസർ, ട്യൂമർ, ബ്ലഡ് ക്യാൻസർ, വയറിനകത്ത് അങ്ങനെ തുടങ്ങി എന്തെല്ലാം രോഗാണുക്കൾ അങ്ങനെ ആരെങ്കിലും ശരീരത്തിലുണ്ടെങ്കിൽ അള്ളാഹു ബുർദയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഹബ്ദാദറാത്തിനൊക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് എനിക്ക് അരിച്ചു കളയണം റഹ്മാനെ. ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ, അഭിമാനത്തോടെ, റാഹത്തോടെ, സന്തോഷത്തോടെ, ഒരാളുടെ മുന്നിലും കൈ നീട്ടാതെ ജീവിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. അള്ളാഹുവേ, ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ രോഗികളുണ്ട്, അള്ളാഹ് നീ പരിപൂർണ ശിഫ നൽകണം റഹ്മാനെ. ഒരു മിനിറ്റ്, ചിലപ്പോ കോള് വന്നാ നിൽക്കാത്ത കോളേക്കാണ്. ഒരു മിനിറ്റ്.
റോബിൻസിന്റെ അഡ്മിൻ ഗ്രൂപ്പിൽ നീ മാത്രം ഇതുവരെ ഒന്നും കണ്ടിട്ടില്ലല്ലോ. മീതാജിക്ക് എത്ര നേരത്തെ പറഞ്ഞു, എന്താ കാരണം? പങ്കെടുക്കാൻ പറ്റുമെന്നൊക്കെ പറഞ്ഞിട്ടും ഇല്ല രണ്ടും പറഞ്ഞിട്ടില്ലല്ലോ. പ്രാവശ്യം പരാതി നേരിട്ട് സെൻട്രൽ ഘടകത്തിന് കൊടുക്കാനാണ് തീരുമാനം. വേണ്ട, എന്താ ചെയ്തത്? അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ എല്ലാ കാര്യങ്ങളും ഹൈർ ബർക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യട്ടെ. മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു വട്ടമെങ്കിലും സ്വപ്നത്തിൽ കാണാനുള്ള ഭാഗ്യം നമുക്ക് എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു തൗഫീഖ് നൽകട്ടെ. ഹബീബായ മുത്തനബി തങ്ങളുടെ ഷഫായത്ത് കിട്ടുന്ന, അവിടുത്തെ തിരുനോട്ടം ലഭിക്കുന്ന, അർശിന്റെ തണൽ കിട്ടുന്ന, ഹബീബായ തങ്ങളുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കാനും ഭാഗ്യം ലഭിച്ച ആ വിഭാഗത്തിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു നമ്മ എല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തിമാറാകട്ടെ. ആമീൻ. റബ്ബന അതിനാ ഫിദ്ദുനിയ ഹസന وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ഇൻഷാല്ലാ ഇക്ക സുഖാന്ന് വിചാരിക്കുന്നു. പങ്കെടുത്ത എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഒരുപാട് ഖൈറും ബർക്കത്തും പ്രദാനം ചെയ്യട്ടെ. പ്രത്യേകിച്ച് സമയങ്ങളിലും സമയത്തിലൊക്കെ അല്ലാഹുവിന്റെ ബർക്കത്തിൽ കിട്ടെ. ഒരുപാട് സൽക്രമങ്ങൾ ചെയ്യാനും നല്ല നല്ല കാര്യങ്ങൾ ചെയ്യാനും പ്രവർത്തിക്കാനും ഒക്കെ അല്ലാഹുമായി സഹകരിക്കാൻ അല്ലാഹു സുബ്ഹാനഹു തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇക്ക ഡ്യൂട്ടിയിലാണ്. ഇൻഷാല്ലാ പിന്നെ സൗകര്യം പോലൊക്കെ വരാം.